جملہ ابتدا دے اندر نوجواناں دی نذر کہ جیڑھا ساݙے اتے بلیم ہوندے کہ اساں لوگ جو ہیں، بریلوی جیڑھے ہن، او قبراں کوں سجدہ کریندن، اولیاء دی محبت اچ حداں کراس کریندن۔ میں انہاں بھولیاں کولوں بڑا حیران تھینداں۔ اگر اساں سجدہ جائز سمجھوں ہا رب توں سوا، اساں سجدہ مدینے پاک ونڄ کے کروں ہا۔ اساں جیلے مدینے والے کوں سجدہ نسے کریندے تاں حضور توں ودھ ولیاں دی شان نہیں۔ واہ، کیا بات ہے، بے شک، بے شک۔ ٻکری نے آ کے سجدہ کیتا ہئی تے یار غار نقشبندیاں دے سردار۔ تے حضور دے مزاج دا وی واقف ہے، حضور دے مزار دا وی یار ہے۔ اور اتنا اپݨے آپ کوں انہاں حضور دے عشق اچ فنا کیتے کہ اپݨا پتہ ہی گم کر چھوڑے۔ میرے کول کوئی پچھے نا، میرے ابے جی دا یار کدھر ہے، ابے دی قبر کتھاں ہے، ساݙے یار دی، میں ݙسینداں فلاں قبرستان ہے۔ تے یار غار نے ایسا آپ کوں حضور دے عشق اچ ایسا فنا کیتے، انہاں اپݨا نام ہی نہیں رکھیا، انہاں دی سنڄاݨ وی نبی دے ناں نال بݨ ڳئی ہے۔ اڄ وی کوئی پچھے یار غار دا مزار کتھاں ہے، او آہدے مدینے پاک دا پندھ کرݨا پوسی۔ اڄ وی گنبد خضرا ونڄݨا پوسی، اتھائیں یار غار وی ملسی۔ جیلے ٻکری نے آ کے سجدہ کیتے تے یار غار دے دل دی تمنا ہئی، ہے سوہݨا، اے جانور آ کے سجدہ کرن تے ساکوں اجازت کائنی۔ پتہ ہے کہ یار غار دے دل مزاج ہا جے شریعت دی پابندی ہے۔ سرکار فرمایا، نہیں میرا صدیق، اگر سجدہ کروں ہا، سجدہ صرف اللہ دی ذات کوں، صرف اللہ دی ذات کوں۔ اللہ دی تعریف لا تعداد اور درود پاک مدینے والے دی ذات تے۔